جو برو به ڀلو، سدا سائو ٿيو سلو. هو تنهن کي پوندي نه ڪائي توٽ. भजन कैसा लगा؟ बढ़िया ना؟ पूरा भजन सुनते हैं، लेकिन पहले देखते हैं आज की वाणी. जय राम जी की। आज दिनांक 21 सितंबर, स्वामी लीलाशाह वाणी में आपका स्वागत है। आज का विषय है भूल को जानो। स्वामी लीलाशाह महाराज जी ने कहा है कि यदि कोई चाहे कि जन्म मृत्यु के दुख न हो और यहाँ भी सुख और आगे भी सुख मिले तो भलाई के काम करो। जो समाज को दुखी करता है वह स्वयं दुखी होता है। हम सभी समाज के अंग हैं। जो समाज का बुरा चाहता है और समाज की चीज़ों को ग्रहण करता है वह कुत्ते की योनि लेता है। कोई भूल हो जाए तो उसे सुधारो और भूल को भूल करके जानो। बादल त्याग करते हैं तो ऊपर खड़े हैं और समुद्र सभी नदियों का जल ग्रहण करता है तो नीचे है। यज्ञ, दान, तप ही साधारण धर्म के मुख्य अंग हैं। जय राम जी की। अपनी भलाई के लिए और दूसरों की भलाई के लिए खूब प्रयत्न करो। जय राम जी की। اڄ تاريخ 21 سيپٽمبر، سوامي ليلاشاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشي آهي ڀل ڄاڻو. سوامي ليلاشاهه مهاراج جن چون ٿا ته جيڪڏهن ڪو چاهي ته جنم مرڻ جا دک نه ٿين ۽ هت به سک ۽ اڳتي به سک ملي ته ڀلائيء جا ڪم ڪري. جيڪو سماج کي دکي ٿو ڪري سو پاڻ دکي ٿو ٿئي. اسين سڀ سماج جا انگ آهيون. جو سماج جو برو ٿو چاهي ۽ سماج جي شين کي گرهڻ ٿو ڪري اهو ڪتي جي جوڻ ٿو وٺي. ڪا ڀل ٿئي ته ان کي سڌاريو ۽ ڀل کي ڀل ڪري ڄاڻو. بادل تياڳ ٿا ڪن ته مٿي بيٺا آهن ۽ سمنڊ ندين جو جل گرهڻ ٿو ڪري ته هيٺ آهي. يگيه، دان ۽ تپ ئي ساڌارڻ ڌرم جا مکيه انگ آهن. جئي رام جي ڪي. پنهنجي ڀلي لاء ۽ ٻين جي ڀلي لاء خوب جتن ڪريو. جئي رام جي ڪي. جن نالي گرن جي ابايا لٽي آ لٽي. او جن نالي گرن جي امايا لٽي آ لٽي. هو پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. او پرمانند انهن جي پڇاڙي سٺي آ سٺي. هو تن جو برو به ڀلو، سدا سائو ٿيو سلو. هو تن جو برو به ڀلو، سدا سائو ٿيو سلو. هو تنهن کي پوندي نه ڪائي توٽ. هو سوي ويري ورن، لکي دشمن بڻن. هو سوي ويري ورن، لکي دشمن بڻن. جنهن کي ليلا شاهه جي آ اوٽ. هو تنهن کي لڳندي نه ڪائي چوٽ. هو سوي ويري ورن، لکي دشمن بڻن. هو سوي ويري ورن، لکي دشمن بڻن. هو جنهن کي ليلا شاهه جي آ اوٽ.